فانترودكشن تو اورثوبيدكس، انتم تعرفون انه احنا الكسور، ماده الكسور او ماده العظام راح تنقسم الى قسمين بصوره عامه على طول السنه تقريبا. القسم الاول هو اورثوبيدكس اللي هو نتعامل مع النون تروماتيك، خلينا نون تروماتيك بروبلمز. القسم الثاني هو الفراكتشرز اند ديسلوكيشنز اللي هو تروماتيك اورثوبيدكس. صوت واضح مصطفى عيني؟ اوكي راح استمر. اذا as definition orthopedics deals with the skeletal system and all structures that makes it move, bone, joint, muscle, tendons and nerves. يعني احنا ما بس شغلنا bone, cartilage, ligament, muscle, tendon, nerve, anything that make you move is orthopedics, is related to orthopedics. So this is the system of orthopedics. احنا اول شيء نواجهه بالorthopedics او in any medical branch هو symptoms. Symptoms لازم يكون عندنا فكرة عن symptoms اللي ممكن يجينا بها المريض، وشو نعرف شو نعمل analysis نحلل هاي symptoms بحيث نصل إلى أقرب ما يمكن من التشخيص. وبعدين طبعا نستعين بالinvestigations الأخرى، بالX-ray، بالimaging studies حتى نصل للتشخيص. وكما يعني مثل ما تتخيلون أنه أول symptom ممكن المريض يجينا بينه هو البين. Pain is the most common complaint. Pain ممكن يكون throbbing pain like in abscess، ويحصى عنده abscess بالhand، foot، forearm، كذا حصى عنده severe pain and it is a throbbing type of pain. Or could be a stabbing pain like in cut tendon. Or aching، ألم مستمر ومزعج مثل ما يصير بالarthritis، يعني يكون rheumatoid arthritis، septic arthritis إنه يكون infection بالjoint. نعم، ولا ننسى أيضا إنه يكون ممكن referred pain، pain that comes from somewhere else like the knee pain that accompanies hip joint problems. في مرات يجينا ناس عندهم hip joint arthritis لكن they complain of pain in the thigh or knee، و gluteal pain from lumbar spine. يعني ممكن واحد عنده disc prolapse in the lumbar spine، انزلاق غضروفي، يجينا يشتكي من ألم بالورك بالحوض، يعني بس بالعضلة مع الورك من الخلف. وكذلك pain in the hand، أكو أمثلة كثيرة، pain in the hand from cervical spine، والأمثلة كثيرة مثل ما قلنا راح تمرنا إن شاء الله تباعا. Other than pain, other symptoms would include stiffness. يعني الشخص يخليك يجي يخليك أنا ما أقدر أصل غاسي، ما أقدر أمشط شعري. ليش؟ لأن عنده stiffness in the shoulder مثلا. فstiffness could be generalized يعني in all the joints of the body like early morning stiffness and rheumatoid arthritis. هذول يقعدون إيديهم stiff، elbows stiff، feet are stiff، knees are stiff. So this is generalized or localized after immobilization for example in osteoarthritis. هذا يقول لك من أقعد فترة طويلة بالكرسي أريد أقوم أحس ركبتي تبس. مثال على الـ osteoarthritis of the knee localized stiffness. Other symptoms include swelling which could be sudden، يعني مثل واحد عيعمل فتح حركة خطأ وصار عنده injury inside the knee joint وصار عنده bleeding inside the knee joint، صار عنده hemarthrosis. Hemarthrosis it is bleeding inside the joint. Bleeding inside the joint is called hemarthrosis or blood inside the joint. Or could be gradual like tumors or infection. على خلك سالي ست شهور عندي فل swelling يزيد، فانت you should think of for example tumors.
Yes, so swelling. Other symptoms include deformity. While deformity could be sudden or gradual. Sudden هاي عادة tropical fractures and dislocations. And gradual like in no knees of rickets. فهذا الطفل اشقد عليك ما من بدأ يمشي اشقد يمتمر الأيام والأشهر شوفوا كبو عاد تتعوج وكبو عاد تتعوج. فهي النوكنيز، النوكنيز يعني أو نسميها جينوفالغم يعني الركب تقترب من بعضها والأنكلز تبتعد عن بعضها أو بالعكس يصير بو ليجز، بو ليجز يعني نسميها بالمصطلح الثاني جينوفارم يعني الركب تبتعد عن بعضها سموه بو ليجز تقوس السيقان. هذا أيضا نحدث بالركبس. فقلنا إذا الديفورميتي can be sudden after for example dislocation or fracture واحد صار عنده elbow dislocation خلع المفصل ماله فراسه راح يشوف شكل ايده تغير عادة تكون مخيفة للمريض هذه او gradual مثل ما قلنا bow legs او knees. Yes, let's see some pictures. اذا نشوف هوني اكو swelling in the distal phalanx or distal interphalangeal joints. This is swelling are sign of osteoarthritis. Osteoarthritis will be a sudden a gradual swelling of the joint. هذا يصير تثخنات بمفصل يصير زيادات نتوءات عظمية يسمي osteophytes. هذه تحصل بالosteoarthritis. هاي علامة ما السوفان سوفان المفاصل. Look at this knee joint effusion. شوف هذا knee joint. This knee joint is it has effusion. You know, ورم تجمع سوائل. So the knee joint is swollen. This also can be considered as gradual swelling. هذا يوم بعد يوم رجله عاد تورم due to knee effusion. Knee effusion. طبعا could be traumatic problem, could be infection, could be traumatic, anything. Look at this lipoma. This is an example of tumor. A benign soft tissue tumor is lipoma. This is swelling in the anterior lower forearm. احنا عنا نعطي امثلة حتى يساعدكم فكرة ايش عن نقصد. هذا swelling. This is an example of swelling. If I have this deformity of the knees. هذه مريضة عند rickets. مريضة عند rickets. But resistant type of rickets. Congenital type of rickets. So if this knee is bowing. نسميها bowing. I'm going to say genovarum. Genovarum. هذه عند bowing. بس بالاتجاه المعاكس سمي جينو فالغم الرايت سايد. So the left is جينو فارم, the right is جينو فالغم. Okay. Other symptoms would include weakness suggests neurological or muscle disorder. Neurological or muscle disorder. For example, مريض عنده فد cutting of the nerve أو dysfunction of the median nerve. The median nerve تعرفون كلكم أنه هذا يجي من ال من ال upper axilla إلى ال hand يغذي the muscles of the forearm and the hand, the sensation of the hand. فهذا إذا النيرف على سبيل المثال ميديا النيرف إذا صابينه problem راح يكون أكو weakness in some movements of the hand. راح نجي نحكيها بعدين بالتفصيل بالneurological examination. So weakness suggests neurological or muscle disorder. أحيانا العضلات بيها مشكلة مثل myopathy أو muscle disease whatever. Instability
other symptoms أو يسمي giving way. هذه تحدث لما يكون أكو ligament laxity or rupture. So if the patient has, for example, anterior cruciate ligament, هذا في الليجامنت مشهور بداخل الركبة يثبت الركبة حتى لا تفلت لما الرياضيين هذول يلعبون كرة قدم. بس عندهم إصابة قوية انقطع ال anterior cruciate ligament أو يسمونه ال ACL اختصارا. anterior cruciate ligament قلنا يثبت ال knee joint against rotational forces and against anterior translation، يعني ما يخلي الركبة تطلع لي قدام ولي خلف، ما يخليها تفتر، يخليها ثابتة أثناء الحركة. فلو انقطع الـ ACL شوف المريض هو عيمشي مثلا يدوس فتح حجر صغيري مش ركبته تفلت منه، يسموه giving way أو instability. So this is an example of instability. Change in sensibility. This is another symptom. المريض يقول لك ايدي خضغاني منملي مكتشاي ما عاد احس بايدي، ايدي يعني او رجلي ما عاد احس من امشي بالارض، يفلت النعال من رجلي وانا ما احس بيه. ليش؟ Because he has loss of sensibility. هذه ممكن loss of sensibility او change in sensibility can be tingling or numbness. For example, nerve root compression from prolapsed intervertebral disc. أحيانا nerve dysfunction يكون من ال vertebrae من ال spinal cord، مثلا يصير انزلاق في الغضروف اللي بين الفقرات ويضغط على nerve root اللي طالع من ال spinal cord. هذا أيضا for specific root، هذا اللي مضغوط عليه اللي عليه compression، المريض راح يحس إنه there is change in sensibility like numbness, tingling, painful tingling. أكو مثال قلنا median nerve entrapment in the carpal tunnel syndrome. أحيانا هذا ال carpal tunnel syndrome، هذا foot syndrome مشهور أيضا راح يجي يوم ناخذه، إنه يصير ضغط على median nerve بس بالwrist joint. هاي الحالة كثير تصير بالنساء الشابات at weight bearing age، يصير ضغط على median nerve فيعمل loss of sensibility or change in sensibility, paresthesia and pain in the distribution of the nerve. طبعا بالمناسبة احنا بعدين ان شاء الله راح، ولو انا اعتقد مفروض كن درسناها بالتشريح لكن راح نرجع نعيده، انه كل نيرف وين الديستريبيوشن مالته، منين جاي ويصب غيح، اي منطقة اي يغذيها بالسنسيشن، اي موفمنت هي راح تتأثر اذا النيرف تأذى. فهذه لازم تكون في الخريطة بدماغنا نعرفها كلتنا لكل نيرف، مع عدد ما كثير النيرفز اللي معروفين ومشهورين، يعني ميديان نيرف، ألنر نيرف اند راديال نيرف بالأبر ليمب، وباللور ليمب عندنا الشياتيك والبيرونيال والتيبيال نيرفز، هذول معروفين وكل واحد منهم لازم نعرف الماب مالته الخريطة مالته. فإذا راح نرجع مرة لخلنا أمثلة، هي nerve root compression مثل ما يصير بال prolapse intervertebral disc اللي الناس يسمونه الانزلاق الغضروفي، median nerve entrapment in carpal tunnel syndrome، peripheral neuropathy in diabetes mellitus. يعني أحيانا هذا ال nerve dysfunction يكون عام، يعني يأثر على كل الأعصاب المحيطية بالجسم، كل الأعصاب اللي تكون small and medium size nerves، مثل ما يصير عندنا بالدايبيتس ميلتس. كلنا نعرف ذا الدايبيتس يكون يصير عندهم change in sensibility، يعني الإحساس مالهم ما يكون سليم 100%. تمام، فيبدون يحسون بخدر، بتنمل بأصابعهم وبرجليهم. أحيانا تصل مرحلة أنه they lose sensibility بحيث يدهم تشتعل، رجلهم تشتعل، أو عندهم ulcers وما يعرفون نفسهم. أحيانا حتى تنتهي بinfection و deep infection و amputation بسبب هاي المشكلة. Other symptoms include loss of function. يعني بالنهاية المريض
يريد يعيش حياته، يريد يأكل، يريد يشرب، يريد يشتغل، يريد يمشط، يريد يشيل حاجة، يريد يصل راسه، يصل ظهره، يصل رجله، يصل البرينيوم حتى فور برينيال هايجين. هاي الفانكشن العام بصورة عامة، يعني مثلا inability to climb stairs in knee osteoarthritis، هذا عنده مشكلة بالركب سوفان osteoarthritis، ما يقدر يتسلق أو يصعد على الدرايج. inability to comb hair in frozen shoulder، يعني the patient cannot comb his hair because of shoulder stiffness. أكو حالة اسمها frozen shoulder، هذه idiopathic and gradual stiffness of the shoulder. الكتف يبدي يتيبس يوم بعد يوم، يوم بعد يوم يتيبس، لما يصل مرحلة بعد ما يتيق يصل غاسه حتى يمشط، ما يتيق يصل فمه حتى يأكل، ما يتيق يصل ظهره حتى يلعب يلبس وينزع الملابس. This is a frozen shoulder. This is example of shoulder stiffness and loss of function. أيضا ال past history is important، يعني لو كان مريض عنده example انه uncle trauma، هذا كان يلعب طبي قبل 10 سنين، لو توجده صار عنده كسر بالكاحل وتعالج في وقته، بعد 10 سنين بدأ يصير عنده لأن المفصل مكسور وما كان رجع على مكانه بشكل مضبوط 100%. احنا دائما نأكد ان الكسور اللي تحصل بالمفاصل او الاصابات والليجامنت انجريز والكارتلج انجريز اللي تحصل بالمفاصل ممكن تأثر على الجوينت فانكشن، ممكن تأثر على الجوينت فانكشن، لان الجوينت لازم يكون التوازن كلش دقيق، لازم يكون سموث كلش السيرفيسز، ما بيها خلينا نقول طاسات فتكسر ولحم شوية بين عواج مليمترين ثلاثي، هسه مثل طاسة بداخل المفصل وما يصير سموث. وبالحالة مع مرور السنين دي الاحتكاك يزيد يبدي يتحول الى secondary osteoarthritis. احنا عطينا مثال الانكل تروما. مثال اخر الباست هيستوري، واحد ياخذ كورتيكوستيرويد ثيرابي، واحد اسماتيك ومضطر كل فترة ياخذ ستيرويد ثيرابي، يعني مثلا بريدنيزولون او كورتيزون او هيدروكورتيزون او تيفا او بيتاميثازون، هذا مع مرور السنين والوقت ممكن يتحول الى اوستيوبوروسيس، يصير عندهم شيء يسمونه اوستيوبوروسيس اللي هو هشاشة العظام. شو هشاشة العظام؟ يعني شنو هشاشة العظام؟ هشاشة العظام تعني انه العظم خفيف، خفيف العظم، يعني مثل حائط بس ما بينه سمنت، كمية السمنت اللي بينه قليلة، فهذا بسرعة يتهدم، بسرعة ينكسر، فهذا الأوستيوبوروسيس. كرونيك دياريا is another example، هذول انت من واحد يجي عنده generalized يعني arthritis مفاصله دائما تلتهب وعنده history of chronic diarrhea for example، فنبدي نفكر بمجموعة من أمراض الروماتويد ديزيزز اللي يسميها سيرو نيجاتيف أرثرايتس، واحدة منها الأنكيلوزينج سبوندلايتس، احتمالكم مرت من سابقا الأنكيلوزينج سبوندلايتس، it's one type of rheumatic problem، سيرو نيجاتيف أرثرايتس نسميها. So these are all symptoms and history. Now how about the examination؟ أكيد أنت المريض طبعاً ما أخذت منه الهستوري تريد تعمل فد إكزامينيشن حتى يوصلك أكثر للدياغنوسيس. فأول خطوة بالإكزامينيشن هي أنه يسي the generalized appearance، يعني شوف هيئة المريض، ضعيف سمين، إذا ضعيف كلش ممكن تفكر أنه هذا عنده فد نيوتريشنال بروبلم، عنده مصل ويكنس، عنده فد جنراليز ديزيز يوريميا، عنده فد
malignant disease. إذا سمين كلش أو مريضة سميني كلش يعني ممكن أنت تفكر أنه هذا البين سببه الأوستيو أرثرايتس أنه كم بدأ عنده سوف عن المفصل وما بعد يتحمل وزن مع السنين بدأ يتلف. هذا الجنراليزد أبيرنس بيل ممكن earthy color whatever يعني هذا الجنراليز ابيرنس كثير ممكن يفيدنا بالدايجنوستس. البوستشر بوستشر ايش معنات البوستشر وايش معنات الجيت بوستشر اند جيت. البوستشر معناها you assess the shape and position of the limb in a static position in a static situation. يعني المريض هو وقاعد هو واقف ما يتحرك انت تدحق على شكل وجهه. يعني لو كنا مثل ما تصورنا قبل شوية كنا واحد عنده بو ليجز طفل عنده بو ليجز هو واقف بس تدحق على وجهه شو نوع تقوس بوجهه. So the posture is bow legs. مثال آخر واحد إنسان عنده قلنا cut in the ulnar nerve. قالنا النيرف اللي بالمثل يم الالبو من الفورام كان جرح وقطع الالنر نيرف وبس نقول له خلي ايدك على الميز مع الفحص يخلي ايده راسه راح يشوف انه فات سيرتن ديفورميتي احنا نسميه كلو هاند سو ذا بوستشر از كلو هاند. هذا الستاتيك بوزيشن يعني هو ما يتحرك بس انت بس تضحك تعرف انه الستاتيك بوزيشن ماله از abnormal. So this is posture. أما الجيت الجيت هو لما يكون المريض راح يتحرك مثلا المريض راح يمشي لما يمشي المريض تدحق عليه تشوف أنه هذا ما يرفع رجله من عي يمشي رجله عاد تشحط بالأرض احنا نسميها foot drop كأنه رجله عاد تقع منه القدم وصابيعه تشحط بالأرض وتدرب ما يقدر يرفع القدم. This is an example of sciatic nerve injury أو peroneal nerve injury اللي هو peroneal نص sciatic nerve جزء منه هذا المسؤول عن رفع القدم peroneal part of sciatic nerve. So this is gait. طبعا examples كلش كثيرة لكن احنا نريد نعطي أمثلة بسيطة حتى لا ننساها. In the examination, but now we share general examination, generalized appearance, posture and gait. Then undress the patient properly. تفحص the upper limbs. لازم تطلع both upper limbs, shoulders, the neck, and upper chest. هذا ال ideal situation. إنه أنت تكون المريض exposed. ليش المريض exposed؟ لأنه كثير مرات المريض يشتكي من pain in the forearm for example وانت عندك المشكلة هي بالنيك وانت اذا ما تفتح النيك وتفحصه بشكل جيد ممكن يضيع عليك الفكرة. او المريض عنده weakness in the hand weakness in certain abnormal posture in the hand وعنده في الجرح بالأكزيلا هذا الجرح كان أذاله الميديان نير for example وأدى إلى weakness in the hand median nerve injury. فأنت إذا ما تفتح الأكزيلا وتفتح الـ upper shoulder أيضا ما راح تشوف السكار مع الـ old wound تسأله هذا شنو يقول لك أنا كنت ضربته بطلقة أو شرية قبل على انفجار قبل 5 سنين أو 10 سنين وبعدين بدت عندي هذه الويكنس وانت اكتشفت السبب. فأندرس the patient properly دائما expose the parts of the body you want to examine. The examination in orthopedics in general is composed of three words اللي هما look, feel, and move. Look, feel, move.
يعني ايش نلوك في الموف؟ لوك يعني تقابل بالباطنية مثلا او بالجراحة، تقابل انسبكشن يعني انت لازم تشوف الدحق على المريض وتشوف تلاحظ اي مشاكل اي تغييرات بالمكان اللي عاد تفحصه. فيل لازم تحس بيدك، يقابلها البالبيشن بالاماكن الاخرى احنا نقول فيل. What do you feel for؟ انت ايش تتحسس؟ اهم شيء تتحسس ال points of tenderness، points of tenderness. You feel the temperature of the limb، مكان بيها infection تكون حرارتها عالية، مكان مقطوع عن ال blood vessel or blood supply راح تكون باردي مثلا، تكون صار obstruction of certain artery أو cutting of the artery تكون باردي. You feel for tenderness, you feel for clicking sensation, you feel for anything abnormal. You see, أهم شيء you feel for points of tenderness, you feel for temperature, and even you feel for the sensibility of the limb. أنت من عاد مشي إيدك على الهاند كل عاد حس بإيدي، فممكن أنه عاد تكون loss of sensation due to for example neuropathy or nerve injury. أيضا you feel for clicking sensation، يعني أنت خليت إيدك على يحرك ال knee joint ماله هتحس اكو كليكينج سنس، هتقطعه وكذا، ممكن هاي معناته انه this is osteoarthritis او problem in the joint. Yes. And then look, feel and move. احنا قلنا المسكولوسكليتال سيستم ميزته انه it provides movement. Movement. So look, feel and move. So when you move, think of two things. اولا الموفمنت هي نوعين، النوع الاول هو الاكتف، اكتف موفمنت، المريض هو يحرك نفسه. النوع الثاني هو باسيف، انه انت تحرك الجزء اللي عتريد تفحصه. المفروض منطقيا احنا نبدي بالاكتف موفمنت. ليش بالاكتف موفمنت؟ لانه some movements are painful for the patient. For example، يعني فت حركة راح تأذين المريض. فأنت إذا بديت بالباسيف أنت حركته and you induced a lot of pain to the patient، he will lose his cooperation. بعدين ما هيعاونك، ما هيساعدك لما تكمل الفحص. فأنت بدي يقول له حرك ركبتك لين تقطف وياه طوعها مثلا إلى حد 90 درجة، ما بعد يطيق أكثر. فأنت من تيجي تعمل الباسف أنت تحرك بيدك، المفروض أنه ما تحاول تتجاوز 90 لأنه تعرف أنه هذا المريض راح يتأذى وبعدين ما هيعاونك بالفحص. فالموفمنت طبعا مفيدة جدا، راح تشوفنا أنه أكو ستيفنس، أكو loss of range of motion، أكو abnormal movement. abnormal مثلا أنت الركبي ماله تروح يمين يسار كيف تروح لي قدام لي خلف، يعني اللي قام ماله مقطع وهكذا. احنا هذا الموفمنت بهالطريقة نستفاد منه. الموفمنت ايضا تفيدنا من قدر التون اند باور، يعني لو انت حرك المريض بدأ يحرك ركبته او يحرك ايده، خلينا نقول المريض ما يتق يرفع ايده، يعني he has loss of power. او انت تيجي تحرك الالبو، حرك الالبو تشعره هذا الالبو كلش التون ماله زيد مثلا، هذا نيورولوجيكال ديزيز، المريض يعني خلينا نقول ريجيد او سباستيك، هذا معناته ايش؟ معناته عنده نيورولوجيكال بروبلم. شوف كل هذه تنطينا اشارات حتى نتبع المشكله منين جاي. فاذا الاكزامينيشن لوك فيل موف. أنا أضيف كلمتين على هذا look feel move، هي ضمن موجودة لكن حتى نتذكرها. look feel move and compare. compare دائما أنت عندك two hands، فعندك فرصة أن تقارن the good hand with the bad hand، حتى تعرف normal hand with the bad with the abnormal hand، حتى
تعرف وين الخلل، حتى تعرف وين الخلل. فدائما compare، look and compare، feel and compare، move and compare. يجوز هو هذا الشخص عنده ligament laxity، هو عنده فت حركة زي دي بالمفاصل، الرايت والليفتين يتحركون حركة زي دي. فالويز كومبير. النقطة الأخيرة اللي أضيفها على الإكزامينيشن، قلنا لوك فيل موف كومبير. النقطة الأخيرة اللي نحب نضيفها هي you always never forget to examine for neurovascular function. دائما افحص على النيرفز والفيسلز. يعني ايش انت تفحص على النيرفز والفيسلز؟ انت مجرد ان المريض قلت له حرك ايدك، حركه فل، ما عنده مشكله، مسكته قلت له تحس بيدي sensation is intact، معناته انت عندك the patient is neurologically intact. ما عدا ذلك انت راح تبدي تتحرى عن المشكله. neurological and vascular examination. vascular ايش تقصد بينه؟ عند distal pulse مثلا، انت تفحص الابر ليب، خليت ايدك على الراديال نيرف ارتري وحسيت الراديال بالسيشن، this is good. ما قدرت تحسه، ممكن تعمل you should examine for capillary refilling. capillary refilling تشع لون الهاند، الكابيلري ريفيلينج اللي بيها يمشي البلد ولا ما يمشي. so this is the summary of the examination. احنا نجي نحكي بعض الامور. look، احنا قلنا look feel move. look، when you look at the skin see whether there are scars and color changes like the red, it is red or for example inflamed or maybe cyanosed if there is vascular problem or pale or whatever change in color. shape in the skin, shape for example swelling, wasting, lump or deformity. position position يعني مثل ما قلنا قبل شوية هو posture تقريبا، like fixed flexion of the knee. واحد عنده for all the trauma in the knee joint وكان صار flexion contracture of the knee، الركبة ماله مفنية وما يقدر يفتحها، fixed flexion of the position. so just by looking you can tell that there's a flexion contracture of the knee. look at the skin here, you see there are rash, there is rash in the fingers and there is deformity of the interpharyngeal joints for the swelling or انتفاخ بالjoints. اكو rash موجود على the skin. sorry, this is psoriatic arthritis, نوع من rheumatic problem, rheumatological problem. ايضا نسميها السيرونيجاتيف ارثرايتس. سيرونيجاتيف ارثرايتس، نعم. هوني اكزامبل ثاني هو البولكس، بولكس ديفورميتي. ممكن هذه ايضا قلنا تكون as a result of old metabolic disease. المتابوليك ديزيز المشهور هو الريكتس. شوف هذه measurement of جينو فالغم. this patient has جينو فالغم. هذا المثال القبل كان سمينه جينو فارم. خلي اعطيك فد فكرة اش معنى فارم واش معنى فالغم. كلتنا نتذكر بالتشريح لما نقول فارس، فارس معناها the part of the body is approaching towards the midline. نقول virus يعني جزء الجسم اللي عم نحكي عنه has gone into virus، معناته راح الى اقترب من المدلاين. زين ايه جزء البروكسيمم اللي هون بهالحاله؟ هو الثاي والفيمر ولا الدستل اللي هو الليج والتيبيا؟ دائما حتى لا ننسى
من نقول فارس أو فارم معناتها the distal part مال proximal distal يعني ليجو تيبيا has gone towards the midline. هذا الفارس. العكس مالته هو الفالجس. سوري. الفالجس ديفورميتي اللي هو the distal part on the tibia and the leg and the foot are away from the midline. لا هذا جينو سوري جينو فالجم. طبعا we should be able to measure in degrees أو measure in distance أنه إيش قد تنصاب مسافة بين الـ ankle joints. This patient has geno valgum. حقيقة الحالتين الجينو فارم والجينو فالجم can be due to metabolic disease, infection, trauma. أكو أسباب كثيرة لهم. ربما بعدين نطيق نفصل لكم إن شاء الله. See, there is localized swelling in the upper tibia. هاي الباتيلا تحت الباتيلا اكو فد localized swelling. هاي لو اكو واحد او وحدي دائما تقل على ركبه دائما تقل على ركبه فيصير احتكاك بين the skin وبين البون. all the bony prominences بالجسم. هاي فد معلومة مهمة انه كل النتوءات العظمية اللي بالجسم مغلفة بشيء اللي هو يسمونه بيرسا. بيرسا هاي البيرسا هي فد ميوكوس ممبرين يفصل السكين عن سبكوتينيوس تشيو عن البون ويعمل لابريكيشن يخليها دائما يعني لو كل اي واحد يبينا يمد ايده على التيب اوف ذا البو على نهايه العفس ويحرك ايد السكين يحرك السكين راح يشوف شلون بسهوله ينزلق السكين على البون. شنو معنى هذا؟ معناه اكو فد ميوكس ممبرين دبل لاير ميوكس ممبرين بين السكين وبين البون. هذا الميوكس ممبرين نسمينه برسا. هذا الميوكس اللي هو ساينوفيال ممبرين بالحقيقه للساينوفيال ميمبرين اللي موجود داخل الجوينت. هذا نسمينه بيرسا. احيانا نتيجه الاحتكاك الكثير انه واحد مثلا يظل ينتكي على عكسه يظل ينتكي مثل الطالب عم يدرس يظل منتكي على عكسه يدرس منتكي الى بعد فتره هذا الاحتكاك اللي يصير بين هذا الهارد سبجكت والالبو راح يعمل له شيء يسمونه بيرسايتس التهاب الأغشية المخاطية اللي تحوط البون بيرسايتس هو حتى يسمونه ستودنت البو يعني موجود هذا الاسم ستودنت البو. وهذا أيضا اللي يصير بالإنفرا باتيلر بيرسا. أكو بيرسا أيضا قدام لو أبر تيبيا تحت الباتيلا يسمونه إنفرا باتيلر بيرسا. هاي البيرسا أيضا مثلا واحد يظل قاعدة على ركبة ممكن أيضا نتيجة الاحتكاك تلتهب يسموها حتى إلى اسم قديم كلاسيكال يسموها هاوس ميد ني. هاوس ميد يعني الخادمي على أساس تظل على ركبة وتمسح لغض فيصير عنده انفراباتيلر بيرسايتس. So this is called house made knee اللي هي due to infrapatellar bursitis. So these are two examples. طبعا البيرسايتس ممكن هذه نتيجة repeated trauma مثل ما هاي الحالة اللي ذكرناها student elbow والhouse made knee. بس ممكن تكون نتيجة أشياء أخرى يعني inflammatory problems مثلا مريض عنده gout أو مريض عنده rheumatoid arthritis أو other type of rheumatological problems أو infection ممكن تكون infection هذا أيضا. فإذا ال bursitis can be due to trauma repeated trauma أو can be due to
روماتولوجيكال بروبلم. اوكي. Skin ulceration. This is another by inspection you can see there is a skin ulceration, abnormal underlying skin. There is mass around the area. This is the knee joint. So this condition revealed to be a sarcoma. For the tumor, I يطلع من soft tissue وصل لل skin وده يعمل ulceration in the skin. So this is a sarcoma. See, this is a change in color. احنا ما قلنا skin color, inspection for color. This patient has vascular disease. اللي هو رسم Raynaud's disease. اكو vascular problems يعني من ضمن الراينوتس ديزيز والبرغرز ديزيز. هذا يصير obstruction of the medium and small size arteries او spasm. بالحقيقة ما obstruction, ممكن هذا spasm يكون شديد جدا بحيث يصير مرحلة يؤدي الى gangrene of the fingers مثل ما حصل هون, finger gangrene due to Raynaud's disease. Then you should feel. But now what do you feel for? قبل شوية ذكرناها لكن الساعة حتكون مكتوبة. Feel for skin temperature. هاي temperature ممكن تتغير مع infection, مع any inflammation يصير زيادة. إذا بالعكس صار في vascular problem أو vascular insufficiency, ممكن انه البلد ما يصل. انتو تعرفون مصدر الحرارة للليمس هو البلد. فلو كان cold limb معناته كفت vascular problem, ما يصل blood supply بشكل جيد. You feel for a lump. Lump يعني كفت ماس موجودي تحت الجلد مثل تكون lipoma, مثل تكون ganglion. الganglion اللي هو the swelling يطلع around the wrist joint عادة dorsally or volarly, يكون soft full of gelatinous material. هذا مشهور الganglion. راح تجي يوم نشوفكم هو إن شاء الله. هذا الganglion يطلع يعني عادة من ال joints, من small joints of the wrist or hand, يكون full of gelatinous material.